السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان، قناة البورصة للجميع. دونك نتمنى تكونوا بخير وعلى خير، وتكونوا الناس اللي شافوا الفيديو اللي عملنا ديال تي جي سي سي كان تجاوب كبير، وكان بزاف ديال لي كومونتير، كان بزاف ديال لي رياكسيون. ان شاء الله الفيديو اللي اليوم غادي نعملو، غادي نديرو شي حاجه جديده ما عملناهاش قبل في اي وحده من لي زاكسيون، اننا نديرو يعني حساب ديال يعني لا فالور ديال السهم، يعني شكون ابل لا فالور انترينسيك ديال لاكسيون تي جي سي سي قبل من الانتروداكسيون ديالها، ونشوفوا واش هذيك لا فالور اللي جوستيفي اللي فير كوموندي اللي مزيانه نشريوها دابا من 136، واش نقدر نشريوها دابا ولا نتسناو. دونك سون ايغار بلا ما نشوفوا الفيديو اللي كنت قبل عملت ديال لاشا في الاي بي او اللي كان ديكونساي فيها كاتيغوريكمون لي زاشا في الاي بي او. فهاد الفيديو هادي الا كنتو خديتو ديسيزيون باش تشريو، فماشي هادي تتقول لكم باش ما تشريوش، مي سا فا فو مونطري اوسي اشنو هي لا فالور ديال لاكسيون réelle d'après les données financières fournies par TGCC à la bourse de Casablanca, à la MMC et aux médias اللي داروا l'annonce ديال l'introduction l'IPO ديال TGCC à la bourse de Casablanca. Donc هاد اللي غادي نعملو اليوم سي calcul ديال valeur intrinsèque, la valeur intrinsèque ديال l'action بطريقه ديال كاش فلو ديسكاونت. لا ميم طريقه كانوا عملوها هما، مي يديروها بطريقه اخرى، فانا غادي نعملها طريقه سهله. اي واحد يعني متتبع القناه يقدر يكوبيها ويعملها في المستقبل بور دوطخ فالور لاكسيون ديال في لا بورس دو كازابلانكا ولا في اون اوتر بورس مونديال اوسي، سا ريفيان لو ميم، سي لا ميم فاصون. دونك اشنو هو تنديرو نورمالمون لاكسيون؟ ملي تنشرو اون اكسيون في لا بورس ما تنشروش الريزولتا ديال الشركه في الحاضر، تنشريو aussi l'espoir d'avoir des résultats au minimum les mêmes ou meilleurs في le futur، يعني احسن في المستقبل، كنشريو حتى لو روندمون فيتور، دونك ما كنشروش غير ما. فالطريقه ديال الكاش ديسكاونت، كاش فلو ديسكاونت، واش كنسميوها الكاش فلو اكtualisé، اننا غادي نحسبوا لي ريفوني ديال هذيك الشركه في المستقبل. نقدروا نخدموا 5 سنين 7 سنين 10 سنين، ونعاودوا ناكtualiزيو هذيك لا فالور اللي غتكون في المستقبل الحاضر، باش نعرفوا هذاك البري اللي غادي نخلصوا في الحاضر واش هو مزيان ولا لا. دونك محتاجين كيلكو زانغريديون، كيلكو زانفورماسيون اللي نحتاجوهم باش نديروا هذا الحساب ديالنا. اول حاجه تنحتاجوها هو اننا نحتاجو le revenu par le nombre total des actions, le EPS, le earning per share, ok? Ça c'est le revenu par action. Et la valeur, les de l'exemple tel TGCC, je l'ai calculé moi-même, il n'est pas fait le rapport explicitement, mais je l'ai fait calculer moi-même les revenus ديال 2021 ديال الشركه اللي عاملين تما، et حسبت aussi le nombre total ديال les actions اللي هما qui vont être en circulation ou la détenues par les fondateurs ولا هادوك، ou plus les actions جداد اللي غيتزادوا، فعطاتني un revenu par action ديال 25 dirhams.11. donc هذا هو l'estimation ديالها. غادي نحتاجو aussi la croissance ديال le rendement ديال les revenus ديال الشركه earning per share. هاد لا دوني aussi كاينه في لا نوت دانفورماسيون ولا لا نوت دوبيراسيون فورني بار تي جي سي سي في الدوكيمون اللي وريتكم في الفيديو القديمه اللي كان تيتكلم، دوكيمون اللي ديسپونيبل سور لو سيت ديال بورس دو كازابلانكا. فإن دي دوني اللي كاينه هو هاد لا كرواسونس دي ريفوني فورني بار لونتربريز و بروجيتي او فيتور. الشركه كتقول بانها pour les prochaines années 7 prochaines années، فهاديك لا كرواسونس غادي تكون en moyenne pas exactement 2.5 mais en moyenne 2.5%. المعلومه الثالثه هنايا، هذه سي معلومه ديالي انا شخصيا ماشي الشركه اللي دير، انا المينيموم ريت اوف روتون سي لو روندمون مينيمال اسبيري من غادي نشري هذيك لاكسيون. دونك شريت تي جي سي سي دابا، فسور 10 années j'aimerais avoir un rendement minimal de 15% par année
pour qu'on soit كما نقولوا نكونوا بروفيتابل في الشركه، يعني ما نكونوش ناخذوا، لان الا كانت الشركه كتخلص ان ديفيدوند 4% بلس ان كرواسونس دو كابيتال دو 11% ولا 10% par année ou des fois تكون 17 des fois تكون moins 17 des fois فلا moyenne غنعملوا la moyenne sur 10 ans. J'aimerais avoir, ça c'est une règle générale que je fais pour les achats des actions à long terme, donc 15% de rendement espéré par année. Une autre chose que j'ajoute ici aussi, ce qu'on appelle margin of safety. Ça, c'est la marge de sécurité. Donc, أنا ملي يكون عندي une valeur ديال الشركة فما غاديش نشريها exactement في هذيك la valeur. Je vais acheter à une décote ديال 30%. نتسنى حتى داك السهم يكون يهود يدير ان روتراسمون يهود واحد النيفو بلو با اي عاد نشري هذاك لاكسيون. ف 30% c'est conservateur. Généralement, je mets plus que ça, je mets 50%. Et surtout 50%, je le mets souvent. Mais vu que TGC, c'est une nouvelle, il y a beaucoup d'inconnus sur l'équation, j'ai quand même réduit mon espoir de safety margin à 30%. L'ingrédient اللي هو مهم تا هو بزاف اللي هو fourni par la société في la note d'opération هو price per earning ratio, le ratio prix-revenu. Il est en moyenne espéré pour au moins la première année de 16,6, 2021 ou 2022, je ne me rappelle pas exact, mais une des 2 années, c'est ça la moyenne fournie par الشركة. الطريقة هذه اش كدير كتشدو غادي نشدو هاد يعني لو revenu par action يعني en glissement mensuel TTM 12 months trailing 12 months comme on dit à 25.11 dirhams وغادي نكالكولوها sur 10 années شنو هي la valeur future ديالها pour chaque année. العام الاول 25.11 العام الثاني الا زدنا عليها واحد 2.5% ديالها تعطينا 25.73 وهكذا دوالي كل عام تنزيدو 2.5% ديال العام اللي قبل منه 2.5% ديال العام. Donc on fait un calcul, c'est une formule simple et on va la calculer sur 10 ans. En 10 ans من 25 فالearning per share غادي يوصل الى احتفظنا بديك 2.5 والشركه تعطينا فهو غيوصل 31.36 à peu près 36 dirhams 31 dirhams.36 centimes. OK, ça c'est le rendement espéré. Donc ça sur 10 ans. Moi j'ai mis 10 ans باش يكون عندنا واحد l'horizon plus grand. Vu que c'est شركه جديده بزاف الناس اللي باغيين يشوفوا واش الشركه ديال الروندمون ولا الشركه ديال الكرواسونس. C'est sûr الشركه اللي كتقول لك بان لا كرواسونس ديال لي ريفوني ديالها 2.5 فما يمكنش نعتبروها شركه ديال الكرواسونس va être quand même une شركه ديال الروندمون. On va aller espérer beaucoup plus ان لي ديفيدوند يبقاو ستابل يعني ناحيه ستابل يعني انهم غادي يكونوا وثانيا ان يكون عندهم ديك لاغمونطاسيون ديالهم او موان واحد 2.5 باغ اني ولا بلوس اسبيرون الشركه تعمل احسن نتائج احسن من النتائج اللي كتمنى في الرابور ديالها. دونك ابري 10 ans فالاكسيون لو بري ديالها يقدر يوصل ل 520. دونك هادشي تيوريك هادشي كلشي بازي على هاد لانفورماسيون اللي عملنا في الاول بان الشركه يلفوا عندها ان 2.5% ديال l'augmentation. Disons supposé il a donné 5% de on va faire une autre chose 5%. On va voir شحال غادي تعطينا après disons la valeur ديالها 650 à peu près 646 à 650. On va l'arrondir à 650. هادي اللي درنا 5%. دونك حنا نرجعو 2.5% ديالنا et on va continuer calculer يعني باش نشرحوا كيفاش الطريقه غنوصلوا للثمن المناسب. دونك 520 ابري 10 ans. الا بغينا نعرفوا شحال خصنا نخلصوا دابا لان l'effet ديال le temps c'est très important في l'argent avec le fait de composition l'effet des intérêts داكشي. Donc si on prend 520 dirhams d'ici 10 ans وعملنا ليها كما قلنا حنا قبل عملنا لو روندمون اسبيري هو 15% فاحنا هذيك
l'argent, on va l'actualiser, 520 dirhams, on va l'actualiser pour chaque année بواحد 15%. حتى العام الأول. دونك العام الأول، العام التاسع، الثامن، السابع، السادس، حتى الجوج، اي العام الأول سنظن واحد لا فالور exactement هاد لا فالور غادي نلقاو une valeur très proche de ça dans le rapport ديال note d'information ديال الشركة TGCC. دونك exactement 148 درهم. دونك هما دابا تيقول لك حنا on veut introduire à 136 mais la valeur réelle c'est 148. يعني كاين quand même une décote، كاينه une décote ديال 12 درهم. Donc il la présente comme ça. Ça c'est vrai, il y a une décote par rapport 136 ولا 148 هي 12 درهم. نحسبوا ليها نقولوا شحال ديال البورسونتاج، ما درتهاش تما مي on va la calculer aussi vite rapidement. Donc 12 درهم divisé par 148 ça nous donne واحد 8% ديال الديكوت. Donc en partant il nous donne واحد 8%. اسكو هادشي اللي تقول الشركه، يعني ماشي اللي تنقول انا في الكالكول ديالي. الكالكول ديالي تعطيني 148 دابا سي ان فالور، سي ان فالور كي بازي تيوريكمون سور هاد لي دوني هادو. الا بقاو هاد لو ايرنين ما كانش يعني لو ريفوني يبقاو غاديين تيكبروا، يعني ما جايش الشركه وقعوا فيها دي كريز ولا وقعوا فيها دي بروبليم ولا وقعوا دي بروبليم دو كارني دو كوموند وما وصلتش 25. سي رارمون الشركات الناشئه كوم سا لانها تتكون ستابل كوم سا. تي جي سي كوميم سي ان سمول كاب، سي با ان كومباني بلو تشيب شركه كبيره اللي نقولوا بانها اللي ستابل و va rester stable les 10 prochaines années. دونك 148 واش دابا غادي نخلص 148؟ نو. هادشي كتجي دابا ديك القضيه اللي قلت انايا ديال 30%. لو 30% اللي كاينه هنايا تتعطيني le prix à acheter d'abord هو 104. Donc si je veux acheter maintenant وندير une décote ديال 30%، فانا بغيت نتسنى ما نشريش 136، غنتسنى البري حتى يهود aux alentours ديال 100 درهم، 100 104 شي حاجه كوم سا. ça me donne واحد لا décote ديال 24%. دونك انا لو بري سيبل ديالي اللي نبغي نشري فيه هو 104، ما نشريش 136، ما نشريش 148، نتسنى البري يهود. سي تكنيكمون هذيك 104 عنده une signification. Je vais essayer de trouver un point d'entrée basé sur la technique, l'analyse technique ديال 104 dirhams à l'entrée pour espérer بأنه هاد les hypothèses اللي عملناو هادوك يتحققوا في المستقبل. دونك هاد لا كالكول لا فالور انترانسيك ساهله ماشي صعيبه. الانسان اللي يعرف يخدم شي شويه في اكسل يقدر يدير لي فورمول وداكشي، دي فورمول تري سامبل دو باز اي واحد يقدر يعملهم. لامبورطون سي دالي شيرشي سافوار او تروفي هاد لانفورماسيون اللي عملنا هنايا. هاد واحد جوج ثلاثة أربعة خمسة لي زانفورماسيون كاينين، ثلاثة فورني باغ الشركة ولا دي فوا كنلقاوهم sur les sites internet investing.com, sur le site de la bourse de Casablanca, sur aussi d'autres sites aussi. Donc il y a plein d'autres sites اللي نقدروا نلقاو بلومبرغ، نقدروا نفهم تومسون رويترز، نلقاو هاد لي زانفورماسيون ديال لي كومباني اللي هما كوتي à la bourse de Casablanca. Par contre, deux informations personnelles. هاد le 15% اللي هو le rendement minimal espéré وهاد la marge de sécurité ديال 30%. c'est des préférences personnelles je les ai ajoutées. Donc pour résumer هاد الفيديو هادي باش ما نطولوش بزاف، personnellement j'achète pas à l'IPO. c'est pas le bon moment d'acheter, même si تقدر الشركه تطلع comme un صاروخ après quelques jours وداكشي ça peut arriver aussi, mais les statistiques, mes connaissances personnelles me disent que généralement on n'achète pas à l'IPO. On achète quand on a le bon prix, le bon timing, le bon moment pour nous autres. Okay? Donc l'IPO, 99% du temps, soit la bourse de Casablanca, soit n'importe quelle autre bourse dans le monde,
américaines, canadiennes, européennes, françaises, comme on veut. Les EPO, l'introduction en bourse, souvent اللي تربح فيها comme j'ai dit في الفيديو الأولى سي الناس ديال les fondateurs, les premiers actionnaires et les banques d'affaires اللي هما كيساهموا اللي هما يعني كيشاركوا في الانترودكسيون اللي عندهم دي سوميسيون دي كوميسيون اللي عندهم دي كوت في لو نومبر داكسيون اللي غادي تتباع اي اوسي لا يعني في البري اللي غادي يتباع 136 دونك انا كمستثمر ولا كمضارب ولا كتريدر ولا داك je m'en fous شكون اللي غيشري في الاول انا je veux faire de l'argent donc je vais attendre de trouver le bon timing le bon moment et le bon prix si je veux investir à long terme donc basé sur le calcul de la valeur intrinsèque qu'on a fait un prix aux alentours de 100 dirhams ça serait un bon point d'entrée théoriquement je dis pour moi pour aller chercher le maximum de rendement, le maximum de croissance aussi dans l'action TGCC. Donc, نتمنى ان شاء الله هذه الفيديو كانت تعطيكم فكره اولا على لي كالكول اللي كنقدروا نعملوا فوندامونتالمون باش نديتيرمينو لي فالور دون اكسيون. دونك اول مره تنعملوها مازال غادي نعملوا دوطر فيديو ان شاء الله سوا افيك سيت ميثود لا ولا لي زوطر ميثود aussi qui existent. Et on va partager, je vais partager ça sur la chaîne La Bourse Marocaine, Inch'Allah. Donc, نتمنى تكون هذه الفيديو عجبتكم عطاتكم فكرة على الرأي ديالي aussi عطاتكم فكرة aussi على الميور بري أو الثمن المناسب لشراء سهم تي جي سي سي فهو بالنسبة لي أنا يعني اعتمادا على الطريقة هذه وعلى الطريقة ديال على الحسابات اللي عملت aux alentours de 104, 100, disons 100 dirhams à 104 dirhams, ça serait un point entrée idéal pour, disons, profiter de هاد الشركة في المستقبل. Donc, c'est ça. نتمنى تكون هاد الفيديو عجبتكم عطاتكم فكرة مزيان. Donc, merci beaucoup pour votre confiance. Vous étiez beaucoup à réagir هذيك الفيديو الأولى اللي عملنا ديال تي جي سي سي. Merci pour votre confiance et نتمنى إن شاء الله انا لا كونفيونس ديالكم تكون دائمه. الناس اللي مازال ما تابوناوش ميرسي اوسي دو كونسلتي لي فيديو اللي كاينين في هاد لا شين بوكو دو فيديو سوا في لاناليز تكنيك سوا في لا بورس جينيرالمون سوا في لا فوندامونتال. Je partage avec vous mon expérience personnelle depuis 2007 que je suis sur les marchés. Donc, Inch'Allah, يكون جديد المستقبل aussi pour تستافدوا منه أيضا. Donc, je vous invite aussi à vous inscrire la chaîne, Inch'Allah, vos likes et vous partagez aussi les vidéos مع الناس اللي تتعرفوا مع الأصدقاء والناس اللي كيهتموا بالبورصة ديال الدار البيضاء. Vous pouvez aussi le partager sur vos groupes WhatsApp, sur des groupes Facebook, comme vous voulez, ça ne me dérange pas. Donc c'est ça. Merci beaucoup encore. Bon trading, bonne chance et à la prochaine vidéo, Inch'Allah.